السلام عليكم ورحمة الله وبركاته اخواني ومتابعينا. الحمام خلطت وطلعت ماني شايفها والله، ماني منتبه لها. هاي حط عندي واحد وقع. هاي جاي. هذا هو رجع. نعم هاي ركب بس حط فوق ما حط تحت. حاط الطير والله، خلطت وطلعت وماني منتبه. فين سبق عنها؟ ركب. ايوه يعني خلاص حطي. تعال تعال. طبعا جبت البربريسي من عند باسل. هاي جبت البربريسي ازرق كمان. تعال تعال تعال، يريد يطلع والله. صحة على حاله على حسب. تعال تعال. تعال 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 تعال. طبعا اليوم جاينا شر على اساس على العساكر، نبيع العساكر. تعال تعال. بدي احط ان شاء الله. تعال تعال تعال. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة، share المقطع. يعني شلون جت الحمام هيك حفت بحمامي يا اخي وظلت طالعه، حتى والله زراح لي شيء ما انتبهت، قلت انا يمكن ما ظنيت انها خلطت، شفتها بعيدة ولا راكب معها واحد وحط وماني شايفه، ما انتبهت له يعني بالاصل، ما انطيت، ما خذيت وانطيت. تعال ايش راح تساوي؟ تعال الله يدوم معاه شوي. بدك وين يحط العرس؟ ما حط. احسن اثنين مو واحد. هذا الثاني جه، هاي جه واحد ثاني كمان. ركب. ركب هذا، هذاك راح. بده دق مضبوط الظاهر. هسه وده خليه ياخذ على الحمام. يحط بس خايف يحط هو على المحط تحت، ما يعرفان ليش. اول شي الدنيا هوا، ثاني شي شبكة معلقه. تعال تمام. خايف يقعد. خاف يدق. اوه طلع. ارجع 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 عليه الدجاجة. بس ما ادري عاد يرجع يركب ولا لا. تعال صح هذيك الف. اركب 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 اركب. ركب رجع ركب. خليه يحط وين ما وده، نشوف وين يحط. مو متعود عند صاحبه انه يظل واقف صاحبه على الدنيا. هو والله تعال تعال راح هسه، راح شد صحى هسه، صحى راح شد. هذاك هو رد رجع. هذا هو رجع. تعال عاد والله حاطه ماني شايفه، بس وين حاط؟ حاط فوق، فوق ماني مركب شبك، حاط على الحرف يعني لو ابو الشبك ما ينجاب. تعي تعال تعال تعي. شوف على الحطة اللي حطتها لما كان راكب معاها تو ما حطت هي. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة، share المقطع. بس راح نفرجيكم كمان صيد، خليكم معنا. هاي طلعت على السطح، لقيت هندي ابيض كانه ما جوعان، طشيت له اكل ما قرب نهائيا. تعي ايه بس حبه بس، ايه ما انا مجارب ينزل عندنا الصفة، شايفين انا ما احب الصفة مشان هيك. هسه لو ما ابو صفة فوق كان شلاله حبتين مشى حاله. هاي يريد يقوم وراح حمام لونه تحت الحز ضربناه. هذاك جاب لك الشو لانه هو خلجه يريد يقوم. هاي قام. ايوه هذا هو اليوم. تعال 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 خذي الفرش. تعال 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 والله راكب. تعال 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 تعال. كانه زاد حاله عند الجيران. زاد حاله عند الجيران والله. هاي طلعت على السطح ولقيته راجع جاي الهندي، هذا وفات لحاله كمان، فات لحاله. تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة، share المقطع. راح زرع عند الجيران ورد طلع رجعني.